گھر وطن ہے، کافی دیر توں منبر پاک تے ٻیٹھے ہیں۔ بالکل مختصر نوکری تہاکوں دعا گھنݨی ہے۔ میں طبیعت ناساز ہے، سید بادشاہ کوں میں قدماں تے ہتھ رکھ کے معافی منگساں۔ انہاں کوں میں آکھیا میں تھوڑا جیہاں پڑھداں، میݙے بعد نیاز کٹھی کر گھنے۔ بابے عامل حسنین شاہ صاحب ہوݨی کوں جلدی ہے۔ تاں ہݨ اگر تہاݙی توجہ میݙے پاسے ہووے، کوئی لمبی مجلس نہیں پڑھنی، پہلا لفظ میں صاحب دا پیا آہداں۔ زندان شام اچ حسین بادشاہ دی زخمی کناں آلی دھی ترائے ویݨ کر کے رووے ہا۔ ماتمی عزادارو، پہلا ویݨ کر کے آکھیا، بابا، تیݙے سینے تے سمݨ دی ہیلا قائم۔ بابا، تیݙی مظلومیت دی قسم ہے، کربلا توں گھن کے ہݨ تک نہ تیݙا سینہ لبھئے، نہ میں ستی آں۔ میں صدقے تھیواں، شالا کہیں غم اچ نہ رووو۔ ݙاݙا عطا حسین، نیاز حسین، 3 منٹ۔ ݙوجھا ویݨ کر کے آکھیا، بابا، تیں جئیں صابر پیو دی دھی آمی۔ بابا، تیݙا قاتل در منگے ہا، میں آپ لہا ݙیواں ہا۔ رو کے آکھیا، ایݙے اوکھے لہائے نیس، میݙا سڄا کن ای ݙکھدے، میݙا کھٻا کن ای ݙکھدے۔ تریجھا تے آخری ویݨ کر کے حسین دی دھی آکھیا، بابا، ہݨ تاں گھن ونڄ، میں تھک پئی آں۔ کمینے دا سپاہی مولا سجاد کوں دربار اچ گھن آئے۔ یزید کمینے تے لعنت کرو سارے۔ بے شمار لعنت ہووے سے۔ ظالم میݙے امام دے پاسے ݙیکھ کے آہدے، قیدی، تیݙی کیڑھی پردہ دار روندی ہے؟ درجات بلند ہوون سردار حافظ محمد علی خان دے۔ او اتھائیں ہک لفظ آہدے رہندے ہن، رت ودھی ہے، فرمینن ظالم آ، کوئی ہک روندی ہے۔ فرمینن او ماء روندی ہے جئیں 18 سال اوکھا پالیا تے اکبر اوکھا لتھا۔ ماتمی عزادارو، وت فرمینن او ماء ای روندی ہے جئیں 13 سال اپݨے قاسم کوں رنڈیپے چ اوکھا پالا۔ جیندا ٻچڑا اتنا امیر ہا، 13 سال دی عمر اچ قاسم کھاݨا آپ کݙاں نہیں کھادا۔ جیکوں ماء لقمے تروڑ تروڑ کھواوے ہا، ارمان اے لتھا، جیندا ہا تے امت گھوڑے دوڑائے۔ فرمایا، ظالما، او ماء ای روندی ہے جیندا ہک ݙینہہ اچ ترائے دفعہ کٹھا ہے۔ آہدی رہی ہے، کیڑھا جرم آ، میݙا تاں ٻولیاں ای نہیں ٻلیندا، ݙو دریا پئے واہندن۔ اے ظالم آہدا ہے، قیدی، جیڑھی ٻچی بابا بابا کر کے روندی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ فرمائے، میݙی چھوٹی بھیݨ ہے۔ اے لعنتی آہدے، چپ کرا، نہیں تاں میکوں ݙا آندا ہے۔ سید آہدے، ظالما، تیکوں شرم نہیں آندا؟ کیویں آکھاں بابے کوں نہ رو، بابے کوں کسدا ݙیہدی رہی ہے۔ او خنجر اچ ہتھ پا کے آہدی ہئی، نہ مار، ایکوں غازی دی موت کھا ڳئی ہے۔ آہدی ہئی، نہ مار، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ جے مریندیں پہلے پاݨی پلا۔ ماتمی عزادارو، میݙا بیمار امام بابے دا سر چئی آندا ہے۔ جیندا سر چئی آندا ہے، اوندیاں رڳاں اچ رت ہے۔ جیڑھا چئی آندا ہے، اوندیاں اکھیں اچ رت ہے۔ جیندا چئی آندا ہے، اوندیاں کناں اچ رت ہے۔ ماتمی عزادارو، مولا حسین دی آواز آندی ہے، سجاد، جوانی آئی، ݙاڑھی سفید ہو ڳئی ہئی۔ فرمائے، بابا جان، تہاݙی وی تاں لازم سفید ہوئی ہئی۔ سید آہدے، نہ روا، میں تاں اکبر دی لاش چئی ہئی۔ سید آہدے، تساں اکبر چایا، میں ماء کوں ٹردا ݙٹھا ہے۔ آہدی ہئی، چادر ݙیو، میں غازی مرئی ہاں۔ التماس دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب صل علی محمد وعجل فرج آل محمد۔ مالک اللہ، مجلس عزا منظور و مقبول فرما۔ بانیان دی سعی و محنت اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔